دو چار ویݨاں دے بعد میں ممبر بھراواں دے حوالے کرݨے۔ میں اڄ اس طریقے نال نہیں پڑھݨا جیڑھے اڳے انداز نال پڑھداں۔ اڄ میں اپݨے بابے دے رنگ اچ ہک ݙو ویݨ سݨا کے ممبر بھرا دے حوالے کرینداں۔ سید آہدے، توں آہدا ویں زہر کوئی نہیں۔ سید آہدے، توں آہدا ویں زہر کوئی نہیں، میݙے ہتھاں دا رنگ ݙیکھ، میݙے منہ چوں خون جاری۔ سید آہدے، رستہ چھوڑ، میں گھر وینداں۔ اللہ یار، اللہ یار۔ سید آہدے، راہ چھوڑ، میݙی دھی میݙا راہ پئی ݙیہدی۔ چاچا سئیں اٹھدا، ٻہندا، کھڑدا، ٹردا، دیواراں دے سہارے گھندا۔ آہدے، میݙا اللہ، اڄ میݙا وطن ہووے ہا، میݙیاں بھیݨیں ہوون ہا، میݙا بابا ہووے ہا۔ جیڑھے مومن دی منت کیتی ہے، اڄݨ تک او ہائے نہیں کر سڳا۔ جیکوں نت منع کریندا، میݙی دھی ٻاہر نہ آویں، تیݙی ݙاݙی دا وݙا پردہ ہے۔ اڄ دروازے دے نال آیا ٻیٹھے، سڄا سر تے رکھی ٻیٹھے، کھٻا دروازے تے رکھی ٻیٹھے، تے سر توں عمامہ لاہ کے آہدا ٻیٹھے، میݙی سیدزادی دھی بابے کوں زہر مل ڳئی۔ سید آہدے، میݙی پردہ دار دھی، بابا لحظے دا مہمان۔ بھلا ہوئی، جوانی ہوئی۔ سید آہدے، میݙی سیدزادی دھی بابے کوں زہر مل ڳئی۔ ہو سڳدے چاچا جی میں ایندے بعد پڑھݨا کوئی نہیں، انہاں جواناں سݨݨا کوئی نہیں۔ جیکوں میݙے پہلے لفظ یاد ہن، پیو سݙے ہا، دھی ہتھ ودھا کے دوڑ پووے ہا۔ اڄ پیو سݙے، دھی ہتھ ودھائی آندی ہے، پیو ہتھ نہیں ودھا سڳدا۔ ایویں مٹی تے ٻہہ کے آہدی ہے، کون مریندے رہنی، توں تاں کہیں کوں کجھ نہ۔ بی بی آہدی ہے، کون مریندے رہنی، توں تاں کہیں کوں کجھ نہ۔ ہتھ نہ منو نوکر، ممبر چھوڑی وینداں۔ ویر واپس ولایسی، زندگی دا نہیں پتہ۔ چلو ہک ویݨ دا اضافہ کرداں۔ سید آہدے، میݙی دھی میکوں زہر مل ڳئی ہے، میکوں بستر بݨا ݙے۔ 4 سالاں دی سیدزادی ہے، ہک پاسے بݨیندی ہے، ݙوجھے پاسے گڈھا۔ سید آہدے، ماء کن ڳئی، سوہݨا کر کے ویݨ سݨینداں۔ آہدے، پیکے ویڑھے۔ سید آہدے، بستر چھوڑ، ونڄ ماء کوں سݙا۔ جݙاں پیو آکھے، چاچا سئیں ماء کوں سݙا، میکوں علم دی قسم ہے، ٻچہ چھوٹا ہووے، اوندے سامݨے پیو ٹردا پیا ہووے، اوندی حالت کیڑھی ہو۔ جݙاں پیو آکھے ماء کوں سݙا، قدم اڳاں رکھدی ہے، ول پیو دو ݙیہدی ہے۔ سید آہدے، میݙا کیوں ݙیہدی؟ آہدی ہے، جݙاں قدم اڳاں رکھدی ہاں، تیݙی اکھیاں نوں ٹی جالا۔ آہدی ہے، میکوں ݙسے ہا، تیݙے بعد میں کینوں ونڄاں۔ آہدی ہے، میکوں ݙسے ہا، تیݙے بعد میں۔ اللہ عبادت قبول فرمائے۔ اس مقدس گھر کے ہر قاسم۔